امان، لالو ٻي شادي ڪندو. ڏسجئين امان، ٻي شادي ڪندو. ڪون ٿو ٻي شادي ڪري، ڪون ٿو ڪري، توسان ڀوڳ ڪندو آ مڙئي. خامخواه تنهنجي دماغ ۾ اها ڳالهه ويهي وئي آ. نه نه امان، ڪڍ لالو جي ڪنوار کي. هي منهنجو گهر آ، منهنجو گهر آ امان. چوندي آهيان هن چريي لالوء کي ته لاليء سان شادي واري مذاق نه ڪندو ڪر، پر چريو مڙي ئي ڪونه ٿو. هاڻي ته مٿي تي بخار جا اڙاها ٿي ويا اٿس. لالو توسان مذاق ڪئي ۽ توکي خامخواه وهم ۾ دماغ تي بخار چڙهي ويو آ. چاچي ماسي سرولي، ڇا ٿيو آ منهنجي لالي چانهه جي پياليء کي؟ ڏٺئي نه، چيومين نه اهو ئي ٿيو نه جيڪو مون کي ڊپ هيو. توکي سو دفعا چيو اٿم ته لاليء سان اهڙي مذاق نه ڪندو ڪر شادي واري. شادي جي ڳالهه ڪئي اٿيسين، ڇوڪري کي دماغ تي ڳالهه ويهي وئي آ. دماغ تي بخار چڙهي ويو اٿس. لالي، او لالي، منهنجي چانهه جي پيالي، هلي هل چسڪيون ڀريون. لالو ٻي شادي ٿو ڪري، لالو ٻي شادي ٿو ڪري. ڪونه ٿو ڪيان پنهنجو ڪاريو منهن. مون کي ڪهڙي خبر ته منهنجي مذاق کي سيريس سمجهي پاڻ سيريس ٿي ويندي. ابا، بخار مٿي تي چڙهي ويو اٿس، وڦلي پئي ٿي، رڳو ٿي چئي لالو ٻي ٿو شادي ڪري، ٻي ٿو شادي ڪري. امان، ڪڍ لالو جي ڪنوار کي، لالو جي ڪنوار مان آهيان امان، مان آهيان. لالي، تون ئي لاليء جي پهرين آخري ڪنوار هين. لالو توکان سواء ٻئي ڪنهن جو ناهي، چري ڳالهه کي سمجهندي ڪر نه. مان تنهنجو آهيان، تون منهنجي آهين، ها. ابا، وڃ تون ڏس ڪنهن ڊاڪٽر کي وٺي آ. چاچي مائي سليلي ڊاڪٽر علڻ کي فون ڪيون؟ نه نه، علڻ کي باهه ڏي، ان کي نه وٺي اچجين. اڳي ڇوڪري کي بخار لڳو پيو آ، اهو مون اچي مون کي ئي بخار ڏئي ڇڏيندو. پوء وٺي ڪا ڏسان ته ٽوني کي چئون ٿا، شهر مان ڪٿان تڪڙو تڪڙو ڪو ڊاڪٽر گهرايون ٿا، هن کي بخار ٿو ٿئي ته ڄڻ مون کي ٽيئڙ تپ چڙهي ٿو وڃي، الا! مان سست ٿيندو وڃان، الا! ابا، اهڙا لاليء سان مذاق نه ڪجين. هو نه ڪندو سو نه ڪهڙي مذاق آهي، رڳو ٿوري گهڻي ڳالهه جي ڪري رڳو چڙي وئي آهي، الا ڇا ٿيو اٿس، بخار چڙهي اٿس. اما، مطلب ته ادي لالي پنهنجي ضد تي ٻئي پير پختا ڪري بيٺي آهي. ائين ٿي لالوء کي ڇڏي، لالو وڃي ٻي شادي ڪري. آخر ڌيء ڪنهن جي آ؟ ڪنهن جي آ؟ او وائڙي، هن سريلي جي ڌيء آ، ضد ۾ اصل مون تي وئي آ. تون ئي ڏس نه، ڪلو رسي وڃي ڳوٺ ويٺو آ، ڪڏهن وئينس منهن ڏسڻ، هان؟ ها اما، چئي ته تون صحيح ٿي. ٻه ٽي مهينا اڳ ۾ تون ڪاوڙجي وئي هئين اسان کان ته ادو لالو توکي ڪاهي آيو هو. ڪاهي آيو هو؟ ڇوري، مان ڪا رڍ هان، ٻڪري هان، جو مون کي ڪاهي آيو؟ ائي آئي ته مان پنهنجي مرضي سان هئس نه. اما ڇڏ هاڻي ان ڳالهه کي، مون کي اهو ته ٻڌاء، سچي ۾ ادو لالو ٻي شادي ڪري ٿو؟ نه نه، لالو جو آ لاليء ۾ ساهه، ٻي ٿو شادي ڪري. مڙئي ادي ريوس جو مٿو ڦريو آ. هان؟ چاچي ريوس جو مٿو ڦريو آ؟ اما، ڀلا اهو ته ٻڌاء، چاچي کي الٽي اچي ٿي، کٽو کائڻ تي دل چئيس ٿو؟ مان لالي، ريوس ۾ اهڙو سسٽم ئي ڪونهي ڪو. اهو جو ڪجهه هجيس ها ته پوء لالو کي ڇو منٿون ڪري ته مون کي پوٽراڻ ڄڻي ڏي. اما، تون به وڏي مشڪرڻ ٿي لڳين. مشڪرڻ مان نه، مشڪري وڏي ته تون ٿي لڳين، جو مردن کي به زافن وارا ڪم ٿي ڪرائين. اڇا اما، چانهه پيئندينء؟ ها، چانهه ته پيئندس، پر سٺي ٺاهجانء. بادام پيا اٿئي نه ٻه ٽي، اتي وجهي اچيس. هل ٺيڪ آ، آئون ٺاهي ٿي اچان. وڏي حرامي آ. بادام واري چانهه چيس، ها وجهي ڏي جي پاڻ به پي. ڊراما سوپ سيريل مشڪرين جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.